وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا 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 نام زینب کا جو غیروں نے پکارا ہوگا نام زینب کا جو غیروں نے پکارا ہوگا وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا لو حسین ابن علی پیاسے زبا ہونے لگے لو حسین ابن علی پیاسے زبا ہونے لگے کتنا شرمندہ وہ دریا کا کنارا ہوگا وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا نوک نیزہ پہ بہانے لگے آنسو مولا نوک نیزہ پہ بہانے لگے آنسو مولا پھر سکینہ کو کسی شخص نے مارا ہوگا وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا وقت سجا دن کیسے وہ گزارا ہوگا سارے میدان تو جانے تو لگا ہے اصغر سارے میدان تو جانے تو لگا ہے اصغر اس طرح تیرے بنا ماں کا گزارا ہوگا وقت سجا دن کیسے وہ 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 گزارا ہوگا عاشور کا سورج ہے قیامت کی گھڑی ہے بھائی کا گلا کٹے تب بہن دیکھ رہی ہے مقتل میں کسی ماں کی صدا گونج رہی ہے آئے میرے حسین میری گود میں آ جا میرے بچے تیری آغوش میں آ جا میرے بچے میری آغوش میں آ جا
ہلتا نازک یہ بدن تیرا یہ جلتا ہوا صحرا اور اس کے ستم یہ ہے کہ تو رہ گیا پیاسا سکینہ کی طرح تجھ کو سلا لوں سینے کہ تیرے تیر میں پلکوں سے نکالوں آئے میرے حسین میری گود میں آجا آجا میرے بچے میری آغوش میں آجا پردیس میں جب بھائی ہو تو ہر بہن کی دعا ہوتی ہے مدینے میں ایک بہن کی دعا کو کسی کا نام ہوگا صبح گشت چونک کر اٹھی بولی سر کو پیٹی ہوئی ہائے میری نیند اڑ گئی ہائے میری نیند اڑ گئی میرے بابا خیریت سے ہو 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 دیکھا آج میں نے کیسا ریت پر پڑے ہیں کچھ گلاب چن رہے ہیں جن کو بوتڑا کون رو رہا ہے آفتاب ہائے میری نیند اڑ گئی میرے بابا خیریت سے ہو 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 کہتے ہیں رسول زادیاں ہاتھ میں بندھی ہے رسیاں ایک جاوا ہے ہماریاں خون رو رہا ہے آسمان ہائے میری نیند اڑ گئی میرے بابا خیریت سے ہو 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 اب یہ بڑا عجیب تھا بادشاہ بھی غریب تھا کیا یہی میرا نصیب تھا بے کفن میرا طبیب تھا ہائے میری نیند اڑ گئی میرے بابا خیریت سے ہو میرے بابا خیریت سے ہو سب کے لیے دعا میرے بابا خیریت سے ہو میرے بابا خیریت سے ہو سرور و ریحان کی دعا ہو قبول شاہ کربلا کوئی بیٹی اور اس طرح پھر تڑپ کے یوں نہ دے صدا ہائے میری نیند اڑ گئی میرے بابا خیریت سے ہو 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 جزاک اللہ ماتمیوں مولا کوئی غم نہ دے سوائے ہمیں حسین آج کی تاریخی مجلس میں چند الفاظ کہنا ضروری سمجھتا ہوں میں
सबसे पहले शुक्रगुजार हूँ आस्ताना ज़हरा के तमाम मुंतज़मीन का कि आज मुझे ये मौका मिला कि मैं यहाँ पे नौखानी करूँ। मैं शुक्रगुजार हूँ शिया असनाए शरीफ जमात न्यूयॉर्क का मोहतरम प्रेसिडेंट जनाब सज्जाद जनानी और एग्जीक्यूटिव मेंबरान का कि जिन्होंने पहली दफ़ा मुझे इस शहर में बुलाया और नौखानी की मेरी तमन्ना पूरी हुई। और इस तरह से इस वसीले से मोहतरम जनाब रियाज जौहरी साहब को सुनने का मौका मिला और अबरार हुसैन साहब भी आप लोगों के दरमियान दोस्तानी और नौखानी फरमाते हैं और मोहतरम मौलाना साहब भी यहाँ तशरीफ रखते हैं और सच्चे भाई साहब में पढ़ना मुझे अजीब सा लगता है, लेकिन बहरहाल क्योंकि मैं जूनियर हूँ मेरा हाथ में मैं सीनियर से पहले पढ़ूँ। एक कलाम जो मेरे बचपन का कलाम है, एक मेरे बचपन का कलाम है जो यहाँ फरमाइश भी है और आज के दिन के हवाले से मैं पेश कर रहा हूँ। याद जब आ जाता है बाबा दिल मेरा फट जाता है बाबा, कूफे का और शाम का मंजर, कूफे का और शाम का मंजर, कूफे का और शाम का मंजर, खबर पे शबीर करते थे आप इस बुका, हो गई क्या क्या जफा ये शहे करबला, घर पे किसी के न खिंचा गए, याद जब आ जाता है बाबा दिल मेरा फट जाता है बाबा, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, रस्म में बंधे छोटे बड़ों के गले हर सारे दरबार सब इस तरह लाए गए, एक रस्म में बंधे छोटे बड़ों के गले हर सारे दरबार सब इस तरह लाए गए, होठों से बरसाते थे पत्थर, याद जब आ जाता है बाबा दिल मेरा फट जाता है बाबा, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, वाली सकीना का गम नहीं भूलता, सबके तिशाने बंधे उसका बंधा था गला, दर्द से वो रहती थी मुल्तान, याद जब आ जाता है बाबा दिल मेरा फट जाता है बाबा, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, मेरी फूफी जान थी बलवे में जो सर खुले, मेरी फूफी जान थी बलवे में जो सर खुले, जैसे अम्मू मेरे फर्श पे गिर पड़ते थे, आए चचा जान का सफर, याद जब आ जाता है बाबा दिल मेरा फट जाता है बाबा, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, बेकार शाम का मंजर, जिंदान शाम के हवाले से, जिंदान शाम में जहां जिंदान शाम को कभी रात की तारीकी में जाना और महसूस करना, मैं और रेहान आजमी ने अक्सर वहां बैठ करके बहुत कुछ सोचा, जो हासिल हुआ वो पेश कर रहा हूं। जिंदान शाम में जहां बीबी का है मजा, रातों को धीमी धीमी सी आती है कि पुकार, कानों
حضرت مولانا ضمیر اختر نقوی اور کئی علماء نے اس واقعے کو بیان کیا ہے کہ ایک سلطان نے ایک نہر کھدوائی اور وہ نہر زندان شام کے پاس سے گزری تو ایک عالم کو رات خواب میں کسی چھوٹی بی بی نے بشارت دی کہ تو سو رہا ہے اور ہماری قبر میں پانی آ رہا ہے، کہ تو سو رہا ہے اور ہماری قبر میں پانی آ رہا ہے۔ وہ عالم نے اپنی گھر کی عورتوں کو لیا اور لینے کے بعد زندان شام میں پہنچا۔ گھر کی 10-15 عورتیں اندر چلی گئی، ان کو کفن بھی دیا اور وہ آلات جو کھودنے کے ہوتے وہی ساتھ لے کے گئے۔ تھوڑی دیر کے بعد یہ عالم باہر کھڑا ہوا، اندر سے رونے کی آواز صدائیں بلند ہونے لگی۔ یہ باہر سے چلاتا رہا کہ واقعہ کیا ہوا؟ ایک عجیب واقعہ خدا کی قسم علماء نے بیان کیا۔ یہ باہر سے چلاتا رہا کہ واقعہ کیا ہوا؟ حواس باختہ 2 عورتیں باہر آئیں اور کہتی ہیں کہ تیرے خاندان کی 2 عورتوں کا انتقال ہو گیا۔ کہا واقعہ کیا ہوا؟ ایک عجیب بات پیش کر رہا ہوں کہ پوچھتے ہم روتے کیوں ہیں؟ کہا واقعہ کیا ہوا؟ کہا کہ جب میری شہزادی کو قبر سے نکالا گیا ہے تو آج بھی جسم پہ وہی پھٹا کرتا ہے۔ زندان شام میں جہاں بی بی کا ہے مزار، راتوں کو دھیمی دھیمی سی آتی ہے کہ پکار، کانوں سے میرے خون ابھی بھی ٹپکتا ہے۔ اماں بار بار، اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار اٹھتی ہے جب بھی آپ، اٹھتی ہے جب بھی آپ، میرا سانس رکتا ہے۔ اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، کوئی نہیں ہوں شام غریبا کے بعد میں، اب کیا جیوں گی شام کے زندہ کے بعد میں، بے آس اب ہوں شاہے شہیدان کے بعد میں، سایہ اجل کا اماں میرے ساتھ چلتا ہے۔ اماں بار بار، ہائے اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ بشرتی کا یہ میں طرف پڑھ رہا ہوں۔ اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، اے اماں جب سے بابا سے میں دور ہو گئی، اے اماں جب سے بابا سے میں دور ہو گئی، یہ زندگی میرے لیے ناصور ہو گئی، پر کیا کروں نصیب سے مجبور ہو گئی، ہجرے پدر سے سینے میں ایک درد اٹھتا ہے۔ اماں بار بار، آئے اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، اماں بار بار گلا میرا دکھتا ہے۔ اماں بار بار، گھر کے بعد پانی پیوں میں نہیں نہیں، اموں کے بعد زندہ رہوں میں نہیں نہیں، فریاد
بات کچھ شکی سے کروں میں نہیں پانی میں اب سے چہرہ اصغر جھلکتا ہے اماں بار بار گلا میرا دکھتا ہے اماں بار بار گلا میرا دکھتا ہے اماں بار اماں رہائی پا کے وطن تم تو جاؤ گی سہرا میری بہن کو گلے سے لگاؤ گی پوچھیں گی جب مجھے تو مجھے کیا بتاؤ گی رہ کے خیال میرے دل میں اٹھتا ہے اماں بار بار گلا میرا دکھتا ہے اماں بار بار گلا میرا دکھتا ہے اماں بار جاؤ ندیم سر برو ریحانی اقبال زندان شام میں جہاں بیوی کا ہے مزار راتوں کو دھیمی دھیمی سیاسی ہے ایک پکار کانوں سے میرے خون ابھی بھی ٹپکتا ہے اماں بار بار گلا میرا دکھتا ہے اماں بار گلا میرا دکھتا ہے اماں بار یہ شام غریباں ہے دریا کی روانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے یہ شام غریباں جزاک اللہ خیر مولا کوئی دریا کی روانی ہے پیاسے نہ رہے باقی پیاسے نہ رہے باقی پھر کس لیے پانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے اصغر تیرے لاشے کو ماں بن کے ضمیرات سے اجڑی ہوئی گودی کی ہائے اجڑی ہوئی گودی کی معصوم نشانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے وہ کیسے رکے لوگوں اکبر کا جوانی میں ہے خون نیا لیکن ہے خون نیا لیکن برقی تو پرانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی ہے ہر غم کو بھلا دیں گے ہر یاد مٹا دیں گے سہرا تھے بچوں کی ہائے سہرا تھے بچوں کی بس یاد منانی ہے یہ شام غریباں ہے دریا کی روانی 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 ہے وقت قیامت کا پڑا ہے پیاسے بے عجب وقت قیامت کا پڑا ہے پیاسے قیامت کا پڑا ہے پیاسے بے عجب وقت قیامت کا پڑا ہے
अजब वक्त क़यामत का पड़ा है, प्यासे पे अजब वक्त क़यामत का पड़ा है, प्यासे पे अजब वक्त क़यामत का पड़ा है। ये हुर्का है वो भाई का, ये बेटे का लाशा, ये हुर्का है वो भाई का, ये बेटे का लाशा, लहरा पे सर गंज शहीदी दाम में खड़ा है, प्यासे पे अजब वक्त क़यामत का पड़ा है, प्यासे पे अजब वक्त क़यामत का पड़ा है, प्यासे पे अजब वक्त क़यामत का पड़ा है। ज़ैनब के इजाज़त का खुदा हाफ़िज़ व नासिर, ज़ैनब के इजाज़त का खुदा हाफ़िज़ व नासिर, ना अलम और ना अलमदार बचा है, प्यासे पे अजब वक्त क़यामत का पड़ा है, प्यासे पे अजब वक्त क़यामत का पड़ा। शाम में मरकर यही समझा गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों। जुदाई बाप के सीने, जुदाई बाप के सीने कि मुझको खा गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों। कफ़स गुर्बत उदासी शिम्र का डर प्यास की शिद्दत, सितम इतने हुए मासूम को मौत आ गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों। बहन की लाश हाथों पे लिए सज्जाद कहते थे, गुलिस्ताने इमामत की कली मुरझा गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों, सकीना शाम में मरकर यही समझा गई लोगों। वो माँ जो धूप में अक्सर अली असगर को रोती थी, वो माँ जो
اجڑا مدینہ برباد ہوئی میں. ایک دن تھا کہ اس شہر کی کرتی تھی میں شاہی اور آج تباہی اور آج تباہی. بے غسل پڑا مہر نبوت کا نگینہ برباد ہوئی میں آباد ہوئی کربلا اجڑا مدینہ برباد ہوئی میں. کس لاش پہ روک سے چھوڑوں میں برادر لاشیں ہیں بہتر حد یہ ہے کہ رونے کی اجازت بھی ملی نہ برباد ہوئی میں آباد ہوئی کربلا اجڑا مدینہ برباد ہوئی میں. میری تو صرف میرے سینے میں مر جاتی ہے. دیکھے اس قید سے کب ملتی ہے رخصت اماں. ہائے زندہ نشان ہائے زندہ نشان ہائے زندہ نشان ہائے زندہ نشان ہائے زندہ نشان. کیسی کیسی ہے یہ کیسی ہے غربت اماں کیا بنے گی کسی زندان میں قربت اماں. کہنا بابا سے خدا حافظ و ناصر اماں جو کہ اب ہوتی ہوں زندان سے رخصت اماں. ہائے زندہ نشان ہائے زندہ نشان ہائے زندہ نشان. سرے شام پرندوں پہ نظر جاتی ہے کیسی مخلوق ہے اڑتے ہوئے گھر جاتی ہے. میری تو آس میرے سینے میں مر جاتی ہے. دیکھے اس قید سے کب ملتی ہے رخصت اماں. زندہ نشان ہائے زندہ نشان ہائے زندہ نشان ہائے زندہ نشان. میری کپڑوں کو اے اماں بنا دینا کفن تو نہیں سکتے یہ تبدیل کے زخمی ہے بدن. بابا جائے تو کہہ دے نہ انہیں میرا سخن اپنے بابا کی میں کر پائی نہ خدمت اماں. زندہ نشان ہائے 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 زندہ نشان. ماتم در در ماتم تیرا ہوتا رہے مالا ماتم گھر گھر ماتم در در ماتم تیرا ہوتا رہے مالا ماتم. بستی بستی قریاں قریاں بستی بستی قریاں قریاں تیرا ہوتا رہے مالا ماتم
ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم تیرا ماتم ہے میرے مولا دنیا کے کسی کونے میں گیا مصروف رہا ماتم میں تیرے مصروف رہا ماتم میں تیرے سکون تیرا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم بستی بستی کریا کریا بستی بستی کریا کریا تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم عاشور کو جب سورج نکلا تارا کے بھرے گھر کو دیکھا اور چاند نے زینب کو دیکھا اور چاند نے زینب کو دیکھا گھر گھر کا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم گھر گھر ماتم گھر گھر ماتم تیرا ہوتا رہے مولا ماتم جزاک اللہ معذوری ہمارا کوئی غم نہ دے سوائے غم حسین کے ٹھاکر باطل سچے بھائی پیش کر رہا ہوں یہ ہماری اور یہاں آدمی کی مشترکہ کاوش اور اللہ کرے آپ کو پسند ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد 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 قرآن میں حدیث میں یزید کا بیان نہیں قرآن میں حدیث میں یزید کا بیان نہیں یزید کی تو قبر کا کہیں بھی کوئی نشان نہیں یزید کی تو قبر کا کہیں بھی کوئی نشان نہیں ہاں جا بجا ہے دہر میں حسین کی اولاد ہے حسین زندہ باد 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 برائیوں کو دہر میں یزید عام کر گیا برائیوں کو دہر میں یزید عام کر گیا حسین سے لڑا تو اپنی موت آپ مر گیا حسین سے لڑا تو اپنی موت آپ مر گیا یہ کل بھی مرداباد تھا یہ بھی مرداباد ہے حسین زندہ باد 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 ہر ایک شریف ذہن سے یزید اتنا گر گیا کسی نے اپنے لال کا یزید نام نہ رکھا کسی نے اپنے لال کا یزید نام نہ رکھا یہ کل بھی نام مراد تھا یہ اب بھی نام مراد ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد
پوری یم جنریشن لکھتے ہیں آپ اپنے پیمانے میں لکھتے ہیں حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد جہاں میں سب سے زیادہ عشق جس کے نام پر بہا زمانے لا غم حسین کا کوئی جواب لا زمانے لا زمانے لا زمانے لا غم حسین کا کوئی جواب لا کس بک کو بس میرے حسین سے اناد ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید ایک لاکھ ہو مقابلے پہ غم نہیں حسین والا ایک ہو تو لشکروں سے کم نہیں حسین والا ایک ہو تو لشکروں سے کم نہیں حسین کو بھی اپنے ماتمی پہ اعتماد ہے حسین زندہ باد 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 ترانہ حسین ہے ترانہ حسین ہے حسات دو حسینیوں ترانہ حسین ہے حسات دو حسینیوں حسین سے مراد لو حسینیوں حسین سے مراد لو حسینیوں حسین جس کو دے دے اس کی نسل بامراد ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد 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 پرچم میرے سرکار نے لاجی سرکار سے علم کو چومنے کی بات محترم ریاض جوہری صاحب نے بھی وہی بات کی پیش کر رہا ہوں پرچم عباس ہاں یہی پرچم حسینی فوج کا بن کر نشان ہاں یہی پرچم حسینی فوج کا بن کر نشان جس گھڑی پہنچا تھا فوجیں اشقیاء کے درمیان ہر طرف سے آ رہی تھی بس ادائے علما نہ رہے عباس کا اور تھی فرشتوں کی زبان پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا سلم کے ساتھ ہے چھوٹا سمجھ کی تا بندھا بازوئے عباس پر جیسے ہوتا بھی بے وفا نہ علم اس سے جدا ہے نہ علم سے یہ جدا اس علم پہ سایہ افغن ہے دعائے سیدہ پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا آج ہر گھر پر علم ہے میرے غازی کا سجا حضرت زینب کی پوری ہو گئی آخر دعا مرحبا عباس غازی مرحبا صد مرحبا آسماں تو چھو گیا تیرا علم اونچا رہا پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا اس علم کی شان دوست روز دیکھے گا جہاں اس علم کی شان دوست روز دیکھے گا جہاں آئے گا جس روز اس پر چمکوار پالواں کفر کی بستی پہ ٹوٹے گی ہزاروں بجلیاں مومنوں کے سر پہ ہوگا اس علم کا صاحباں پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا پرچم عباس کا یہ علم اب تک حسینی فوج کی ہے یادگار حشر تک قائم رہے گا اعتبار و اختیار دیکھیں گے ریحانی اس پر چمکی سب دن بہار اس کو لے کر آئیں گے جب مہندی علی وقار ایک روز یہ منظر بدلے گا جس دن یہ مسلمان سنبھلے گا یہ مٹی سونا اگلے گی یہ ڈھگ کو ہر برسائے گا ہر ایک نظام ظلم و ستم اس ظالم کو رلوائے گا غازی کا علم لہراتا ہوا جب مہندی آخر آئے گا میراث شہادت ہے جس کی وہ مولا سے مل جائے گا اس روز سے ساری دنیا میں غازی
मासूमों की एक फरमाइश है, वो भी पूरी करना चाहता हूँ। आपका वक्त बहुत कीमती है, बस अब इख्तिसार से भी पेश करूँ सकता कि भाई कई मेरे बच्चों की फरमाइश है, इस पे ज़रा उस लो वाला मातम, मेरे मातमी मेरा बहुत साथ दे रहे हैं। बाखुदा आज मुझे पता चला कि आज़ादारी का जो सही वो है, आज इस बारे में मुझे पता चला वाकई में। बहरहाल अल्लाह आपकी ज़िंदगियों के, आपके माओ के कलेजों को ठंडा रखे, गम ना दे सिवाय गम हुसैन के। एक अपने बच्चों के लिए एक कलाम जो इसको बेहद पसंद है वो पेश कर रहा हूँ। हाँ, इस पे आशिका वाला मातम है, उस्ताद देख हाय ज़ुलजना बल मिनल मैदान खाली वबला ज़ुलजना बल मिनल मैदान खाली वबला आई बागरी आए बाहुसैन आई बाशगी आए बाहुसैन आई बा मजलूम आए बाहुसैन सुलझना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन सुलझना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन शोर हुआ खाली आया शोर हुआ लो खाली आया छोड़ के ज़ैनब का माँ जाया बाग कटी है घूम नहाया ज़ैनब ने दुखड़ाए सुनाया सुलझना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन आई बागरी आए बाहुसैन आई बा शहीद आए बाहुसैन आई बा मजलूम आए बाहुसैन सुलझना बल मिनल मैदान खाली वबला आए बाहुसैन खून में तर रहे वार को देखा खून में तर रहे वार को देखा रोई तड़प कर बाली सकीना बोली कहाँ है मेरे बाबा छीन लिया क्यों मेरा सहारा जना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन आई बागरी आए बाहुसैन आई बा शहीद आए बाहुसैन आई बा मजलूम आए बाहुसैन सुलझना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन मैं तेरे सदके मैं तेरे वारी मैं तेरे सदके मैं तेरे वारी तू मेरे बाबा की है सवारी तेरे बदन से खून है जारी जख्म लगे हैं जिस्म पे कारी जना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन आई बागरी आए बाहुसैन आई बा शहीद आए बाहुसैन आई बा मजलूम आए बाहुसैन सुलझना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन बानो पुकारी फेंक के चादर बानो पुकारी फेंक के चादर लुट गई माँ बर्बाद हुआ घर डर से न आए शिबत पैगंबर चलते हैं बेक़ल्ब पे खंजर जना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन आए बाहुसैन आई बागरी आए बाहुसैन आई बा मजलूम आए बाहुसैन सुलझना मिनल मैदान खाली वबला आए बाहुसैन छोड़ दिया क्यों रन में अकेला छोड़ दिया क्यों रन में अकेला चूर गमों से हाँ मेरा बाबा जिसने उठाया लाश पे लाशा तन्हा
آید شبیر حراس آید بے کسی کیسی آیاتی بن میں بے کسی کیسی آیاتی بن میں لاش پامال ہوئے جبرن میں لاش پامال ہوئے جبرن میں آگ زہرا کے لگی گلشن میں یاد عباسی اور اہل حرم اے خدا دستے کرم اے خدا دستے کرم اے خدا دستے کرم شام غریباں شام غریباں شام غریباں شام غریباں شام غریباں شام غریباں قاسم و اکبر و عباس کجا رفتن او قاسم و اکبر و عباس کجا رفتن دو ہائے در گشت بنو یاد شہیدوں آیا قاسم و اکبر و عباس نہیں کچھ بھی سینے میں بچ ریاض نہیں اب تو جینے کی بھی کچھ آس نہیں سایہ بلند نہیں غازی کا علم اے خدا دستے کرم اے خدا دستے کرم اے خدا دستے کرم شام غریباں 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 اے فوانم غربت کے سکینوں گریوں اے فوانم غربت کے سکینوں گریوں یاد الطاف بدر باغ مہرباں آیا دشت غربت میں سکینہ کی فغاں بابا ڈرتا ہے اندھیرا زندان جلداؤ کے نکل جائے نہ جان آپ کی یاد میں مر جائیں گے ہم اے خدا دستے کرم اے خدا دستے کرم اے خدا دستے کرم شام غریباں شام غریباں شام غریباں شام غریباں شام غریباں شام غریباں جیو میرے باتمیوں اب آخر میں ایک دو کلام اور ایک تو صدا استغاثہ میرے مولا کا فریادی ماتم آخر میں کرنا ہے اس سے پہلے دو کلام میں اختصار کے ساتھ میں پڑھوں گا اور سچے بھائی سے گزارش کروں گا آتے آپ بھی ایک کلام پڑھتے تھے میں آج سننے آیا ہوں میں ایک کلام پھر میں اس کے بعد دو شعر پھر میں ہم نے نہیں دیکھا سچے بھائی بڑے ہو کے آپ کو پاکستان سے ایک پڑھ آئیے نعرے حیدری اس کے بعد ہم انشاءاللہ نارو زینب نارو لبیک ہے کیا اندھیرا ہے تجھے کیا اندھیرا ہے تجھے قید خانے میں سکینہ یہ بیان کرتی تھی کیا اندھیرا شامہ منگوائیے ورنہ میں نہیں جینے کی کیا اندھیرا کیا اندھیرا اپنے سینے سے لگا لو میں تمہارے صدقے گود میں لے لو مجھے
اگر سوتی تو نیند آ جاتی کیا اندھیرا ہے خودی کیا اندھیرا ہے خودی پانی لانے کو کہا روٹھ گئے مجھ سے چچا آپ ہی سوچے ذرا ہوتے امو تو میں اس طرح تماچے کھاتی کیا اندھیرا ہے خودی کیا اندھیرا ہے خودی بعد میرے جو یہاں ہوئے بے در کا آنا ان سے یہ فرمانا مر گئی گھٹ کے اندھیرے میں تمہاری مر گئی گھٹ کے اندھیرے میں تمہاری بیٹی کیا اندھیرا ہے خودی کیا اندھیرا ہے خودی کیا اندھیرا ہے خودی کیا اندھیرا ہے خودی انشاءاللہ جو بھی میرے مومنین و مومنات کی فرمائشیں ہیں کیونکہ وقت کی جو پابندی ہے اس کو بھی ذرا سے ملحوظ خاطر رکھتا ہوں انشاءاللہ آپ جتنے نوحے کہیں گے اگر مجھے 6 گھنٹے کہیں گے میں 6 گھنٹے انشاءاللہ پڑھوں گا آپ کے ساتھ کوئی وہ نہیں ہے لیکن چونکہ ذرا کچھ باتیں ملحوظ خاطر میں چاہتا ہوں کہ ورکنگ ڈے بھی ہے ہمارے ابرار خریدت ہے تو ہم تو بھیا یہاں پہ چلے جائیں گے اور سو جائیں گے آپ نے بہت کام کرنا ہے ماشاءاللہ اور مولا آپ کو شاد اور آباد رکھے یہ کلام کہ میں کبھی بھی ایسے نہیں پڑھتا لیکن مجھے یاد ہے کہ یہ کلام میں نے بشر بھائی کے لیے ان کے ساتھ ساتھ مجھے کئی جگہ پڑھا میں نے یہ کلام تو یہ کلام میں پیش کر رہا ہوں بس اب توجہ تھوڑی دیر کی آپ کی مجھے چاہیے اس کے بعد میں صرف 5 سے 10 منٹ اور دوں گا آپ کی عصر کا وقت ہے شبیر کی آتی ہے صدا چور زخموں سے بدن ہو گیا اماں میرا اپنی آغوش میں اب مجھ کو چھپا لو اماں اور دھوپ ہے اپنی ابا آن کے ڈالو اماں گرم رہتی میں گرتا ہوں سنبھالو گرم رہتی میں گرتا ہوں سنبھالو گرم رہتی میں گرتا ہوں سنبھالو تھک گیا لاش اٹھا کر میں بھرے لشکر کی لاش قاسموں کی میں لایا ہوں کبھی اکبر کی خود بنائی ہے لحد میں نے علی اصغر کی تو تسلی مجھ سینے سے لگا لو اماں میں گرتا ہوں سنبھالو میں گرتا ہوں سنبھالو چکیاں پیٹی ہیں گودی میں بٹھا
की झूले में झुला कर मुझको एक दफा गोद में फिर अपनी सुला दो अम्मा दीप में गिरता हूँ संभालो अम्मा दीप में गिरता हूँ संभालो अम्मा होगी जब हश्र के मैदान में मजलिस बरपा फर्श गमशे का बिछाएंगी जनाबे सहरा आएगी हजरत शबीर की रेहान सदा आज दिल खोल के तू अश्क बहा लो अम्मा गिरता हूँ संभालो अम्मा गिरता हूँ संभालो अम्मा मेरे मोमिनीन और मोमिनात की फरमाइश है मेरे इस साल की कैसेट में सिर्फ बहुत लेकिन मैं ये बस एक तरफ से इख्तिताम कर रहा हूँ और ये हमारा एक बशारती कलाम है मोज़ाती कलाम है बीबी ज़ैनब के हाल के शामिल गरीबा है इसके बाद हम लोग सदा इस्तिग़ासा को बुलंद करेंगे शाम गरीबा मेरे मातमियों इस पर मातम का हक अदा करना है आपने ज़ैनब तन्हा घोर अंधेरा मौत का साया बादल बन के सर पर छाया आवाज़ें टापों की उभरी कौन जले खैमों की जान तेज कदम से चलता पूछ के आंसू ज़ैनब देखे देखती क्या है उसका बाबा बाप के सीने पर सर रख के बिलक बिलक के तड़प तड़प के ऐसा रोई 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 नारो ज़ैनब नारो हमें जिगर के टुकड़े नारो नारो ज़ैनब नारो मेरे जिगर के टुकड़े नारो नारो ज़ैनब नारो मेरे जिगर के टुकड़े नारो नारो ज़ैनब नारो सांस लेके मारती हूँ करबला वालों के नारो
जिगर के टुकड़े नारो। सारे मातमी करीब आ जाएं, एक सदाए इस्तिगासा, सब करीब, सब हल्का ना बनाइए, सब करीब आ जाइए, सदाए इस्तिगासा बुलंद कर रहा हूँ, मेरा साथ कीजिएगा। ये सदाए इस्तिगासा हमारा जो कबीला है, उसका प्रेसिडेंट, उसका सरपरस्त, बारहवें शकार हज़रत इमाम ज़माना उनके हुजूर है। जहाँ जहाँ दुनिया भर में जो शोहदा के रोने वालों के साथ जुल्म है, न जाने कितनी बहनों से उनके भाई जुदा हो गए, न जाने कितने सुहाग उजड़ गए, न जाने कितने बच्चे यतीम हो गए। खुदा की कसम, अल्लाह हमें हुसैन के सिवा किसी गम में रुलाए। उससे पूछिए जिसका चांद जैसा भाई जुदा हुआ, गिरफ्ती भी की। पेश कर रहा हूँ। लबैक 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 या इमाम, आइए अबार बेईमान। फरियादी मातम साथ कीजिए और सब मिल करके बोले और आलम तसव्वुर में मेरे सरकार की नालैन को ही देखें और जो दिल में दुआ है तो मांगिए। कीजिए ज़हूर या इमाम, लब्बैक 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 या इमाम, आइए अबार बेईमान, आइए अबार बेईमान। पड़ रही है जुल्म जबरी की मुहीब आंधियां, गिर रही है मोमिनों के कल्बो जा पे बिजलियां, उठ रही है दीने मुस्तफा की सिमत उंगलियां। हुज्जते खुदा है आप दी को दीजिए अमा, हर कदम पे अब तो एक करबला है या इमाम, करबला है या इमाम। कीजिए ज़हूर या इमाम, कीजिए ज़हूर या इमाम। लब्बैक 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 या इमाम, आइए अबार बेईमान, आइए अबार बेईमान। हर बरस सरीज़े मौज के सुपुर्द कर चुके, हर बरस सरीज़े मौज के सुपुर्द कर चुके, सब में इंतजार से जिगर हमारे भर चुके। कितने लोग जी रहे हैं, कितने लोग मर चुके, रब्त के तमाम रास्तों से हम गुजर चुके। सब पे आपके ज़हूर की दुआ है या इमाम, कीजिए ज़हूर या इमाम, कीजिए ज़हूर या इमाम। लब्बैक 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 या इमाम, आइए अबार बेईमान, आइए अबार बेईमान। सलाम अलैका या इमाम अस्र व ज़मान, अस्सलाम अलैका या इमाम अस्र व ज़मान। अल्लमान अल्लमान है इमाम सुजा, अल्लाह जल अल्लाह जल अल्लाह जल अल्लाह जल है शरीकतुल कुरान। आपके ज़हूर का मुंतज़िर सभी जहां, आपका जो दिल को एक हौसला है या इमाम, कीजिए ज़हूर या इमाम, कीजिए ज़हूर या इमाम। लब्बैक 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 या इमाम, आइए अबार बेईमान। या हुसैन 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 या आखिर में सब मिल करके दुआ कीजिए। और आखिर में मैं फिर दुआ से पहले मैं शुक्रगुजार हूँ मोहतरम अली मोहम्मद सच्चे साहब का, उन्होंने इतनी देर हमें दी। मैं तमाम अपने बुजुर्गों का, खुसूसन अपने चाचा जाफरी का, तो उनका भी शुक्रगुजार, अपने तमाम मोमिन और मोमिनात का, मेरी तमाम बहनों का, भाइयों का, बुजुर्गों का, माओं का, सबका शुक्रगुजार। इस खाकसार को इतनी इज्जत की कितनी देर आपने सुना। मैं शुक्रगुजार हूँ शिया असना शरीफ जमात न्यूयॉर्क का, स्पेशली हमारे खुसूसन सज्जाद दलानी और इनके एग्जीक्यूटिव कमेटी मेंबरान। और ये मेरा वादा है कि जब कभी इन गलियों से गुजरा तो इंशाअल्लाह आस्ताने ज़हरा पे बगैर वादे के हाजिर दूंगा, ये मेरा वादा है इंशाअल्लाह। है रब्बे जहां
पंजतन पाक का सदका, इस कौम का दामन गम शबीर से भर दे। बच्चों को अता कर अली असगर का तबस्सुम, हर एक जवां को अली अकबर का जिगर दे। कम सिन को मिले वलवले और मोहम्मद, बूढ़ों को हबीब इब्न मज़ाहिर का जिगर दे। आई रब्बे जहां सैयद सज्जाद का सदका, बीमार जो हो उनको मुकम्मल तू शिफा दे। मौला तुझे ज़ैनब की असीर की कसम है। जो मेरे बहन भाई और जो बुजुर्ग जिस जगह की जो भी जिस गलत आदत के असीर हैं, अभी किसी आदत को छुड़ाना चाहते हैं, उनके लिए भी और सबके लिए। मौला तुझे ज़ैनब की असीर की कसम है, बेजुर्म असीरों को रिहाई की खबर दे। जो दीन के काम आए वो औलाद अता कर, जो मजलिस शबीर की खातिर हो वो घर दे। मौला तुझे जो पर्दे ज़ैनब की अज़ादार है, मौला महफूज रहे ऐसी ख़वातीन के पर्दे। और सब मिलके मेरे साथ बोलो, गम कोई न दे हमको सिवाय गम शबीर, शबीर का गम बान रहा है तो इधर। या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद का, मेरी जाती का कुछ तुझे कोई एक लम्हा भी पसंद आया तो उसके सत्ते में तूने जो भी हाजत के लिए इस वक्त हाथों को बुलंद किए, मेरे मौला उस कलाम उस लम्हे के सदक़े में तुम मेरे मोमिनीन के ज़हनी और जिस्मानी परेशानियों को दूर फरमा। या अल्लाह तेरी हाजात को बरला, जो बेरोजगार है उनको रोजगार अता फरमा। या अल्लाह तू मेरे बुजुर्गों को लंबी उम्र सेहत के साथ अता फरमा। या अल्लाह तू हमारे नौखानों और माज़ात की हिफाजत फरमा। या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद का, या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद को हमारे औलादों को तू नेक राह पे चलने की तौफीक। या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद के कि हमारी नस्लों में आज़ादारी का सिलसिला कायम। या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद का कि हमारे दस्तरखान को वसी फरमा। या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद का कि तू हमारी राहों को, हमारे घरों को, हमारी सवारियों को, हमारे मिलने जुलने वालों को, हमारे माँ बाप को, हमारे बहन भाइयों को, या अल्लाह तू हमारे बच्चों को दुनियावी हादसात से महफूज फरमा। या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद का, मेरे मातमियों का, मेरे अज़ादारों का, मेरे माँ बहनों का कोई एक लम्हा भी पसंद आया हो तो मौला उस गुनाह को माफ कर दे जिसकी वजह से रहमत के दरवाजे अब तक बंद। या अल्लाह तुझे वास्ता है मोहम्मद वाले मोहम्मद का हर मोमिन और मोमिनात को ज़हनी और जिस्मानी सुकून अता फरमा। नारे तकबीर, नारे रिसालत। अब भैया मैं कराची वाला हूँ, नारा हैदरी लगाऊंगा जब तक मेरे सीने में सांस है। ये नदीम सरवर का नारा याद रखना, जब तक मेरे सीने में सांस है मैं नारा हैदरी कहूंगा। हमें देखना ही अफ्रीका वालों ने कितना तुमको बख्शा है, कितनी देर अभी तक अपने वतन की यारों को भूले के याद है। जब तक याद ही कहना ऐसा बने जब तक आपके सीने में सांस है। मगर शर्त यही है मुनकिर अली हाथ ना उठाए, और जो अली वाला है वो हाथ बुलंद करके, मेरी माँ बहनों आपको नहीं मैं अपने भाइयों को कह रहा हूँ, हाथ बुलंद करके सबने याद ही कहना है नारा तकबीर। अली जब तक कहना है जब तक नजफ में मौला सुनना नहीं, जब तक आपके सीने में सांस है। नारा तकबीर, नारा रिसालत, नारा
السلام عليك يا أمير المؤمنين. السلام عليك يا فاطمة الزهراء سيدة نساء العالمين. السلام عليك يا أبا محمد حسن المجتبى. السلام عليك يا أبا عبد الله. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوسيل. السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدة نساء العالمين. السلام عليك يا ابن خديجة الكبرى أم المؤمنين. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا أبو الفضل العباس يا ابن أمير المؤمنين وقاسم بن حسن ومسلم بن عقيل وهاني بن عروة وحبيب ابن مظاهر والحر الشهيد الياحي. السلام عليكم جميعا شهداء كربلاء ورحمة الله وبركاته. السلام عليك يا مولاي وابن مولاي. السلام عليك يا غريب الغرباء. السلام عليك يا معين الضعفاء والفقراء. السلام عليك يا شمس الشموس وانيس النفوس أيها المدفون غير جدوس. السلام عليك يا سلطان يا أبا الحسن يا علي بن موسى الرضا. روحي وجسمي لك الفداء ورحمة الله وبركاته. السلام عليك يا مولانا يا صاحب الأسر والزمان الأمان الأمان الأمان. السلام عليك يا خليفة الرحمن. السلام عليك يا شريك القرآن. السلام عليك يا إمام الإنس والجان. عجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وظهورك ورحمة الله وبركاته. صلوات على محمد وآله.